عندما خرج أبي الفضل العباس إلى القتال، وقف أمام الجيش، فانفتح الحصار على المشرعة، فهرب أحد الجنود إلى خيمة عمر بن سعد ونادى: يا ابن سعد، يا ابن سعد، يا ابن سعد، قد برز العباس بن علي واستولى على المشرعة. فعمل نفسه عمر متفاجئ وقال: كيف هذا وأنا جعلت 4000 فارس في هذا المكان؟ كيف يأتي فارس واحد ويشق صفوفكم؟ فقال له: يا 4000، قد قتل الآلاف ونجو 4، أنا وأنت والشمر والشيطان الرجيم. رعدت بالسمة بس مطرة العباس، وتخيل أنت مطرة بس أبو فاضل. تشرد لو توقف انت تموت، وعلى خشوم الكتلهم واقف الكاتل. طب من الكمائن والدرب ملغوم، جيش وجهزوا وين الذي قاتل؟ انت بهالكتيبة توقفه من يندار، وانت بهالكتيبة تطيح الشايل، وانت بهالكتيبة تحاصرون رماح، وانت بهالكتيبة توقفه بس حاول، وانت بهالكتيبة هجموا من مقفاه، وانت بهالكتيبة ترعب الكافر، وانت بهالكتيبة مطر فوق اسهام، وانت بهالكتيبة والرماية كلها تسمم النابل. تحضروا له وصل طب الطريق الموت، ما اريد السيوف بينهن فاصل. لا رمح، لا رمش، لا جسيم، لا خافور، لا رجع، لا قابل. اجانا ورايته تكفخ النخلة تطيح، تحس وصل رسالة جايكم عايل. هندس والسما ما بيها خيط هلال، بس عباس جانا بكربلة كامل.